الرحيم. الحمد لله حمدا كثيرا. اللهم صل على محمد وعلى اله وصحبه وسلم. ما هو افر لباتك بشا اكتوبر 2020 ان وحكوسو انها يتاو علو مرحبا ريستورانت ان برنامج كان هلكنا سوني من ما هو حفلة عزومات او عمكو يقلينينو قولي مسلمة ان او دلاليرا لما تين عربنا هلكن برنامج كان نوهم بلينو برنامج كان وكوبية هي وقتها نحيا وحربنا انا نسوكو وكوبنو برنامج كحوك عيدونا dhaqankii shariicada islaamka doonashadii isweydiintii sidii gabar loo sharfi jiray iyo weliba nidaamkii kadib markii doorashadii iyo weliba nikaxay u dhaco kadibna caqadka nikaxay baan u dhici doonaa waxaan isku dadaawelin doonaa wacdi kadibna waanu waxaan ugu duceyn doonaa ducada nabiga baaraka allahu kuma wabaarak calaykuma wajamca baynakuma fiqeen mar kale waxaan codsanayaa telefoonada inaad sahalanta iska saartaan codkaa iska xigtaan wiilka aroosi marka hore waxaan jeclahay inaad ka dhereytaan akhbaarta muhiimadda asuunimid oo aan isweydiin meeshaa maxay tahay maxaa loo yimid wiilka yuu yahay gabadhaana yay tahay waxaasoo dhan wiilku waxaa layidhahdaa saadiq cabdikaafi cabdulaahi saadiq waa wiil dhalinyaro ah aqoonyahan ah ahludiin ah ilaahay dhaqan iyo diin isaga uu siiyey wadda kama joogo wuxuu joogaa dalka ingiriiska laakiin magaalada muqdisho ayaa xafladda ka dhacayso halkan waxaa u fadhiya laba dowladiisii abtiyaashiisii dadku ka dhashay iyo tolki sidaas inaa ugu socotaan rabnaa wiilka aroosi waa ka maqan yahay dalka soomaaliya laakiin waxaa jooga eelkiisii gabadha aroosiyso ama gabadha runtii waxaa la yidhahdaa maryan saciid axmed cul maryan waa gabar ilaahay dhaqan iyo diin asluub uu siiyey wax la baray lasoo koriyey lasoo barbaariyey ayadana wadda kama joogto laakiin halka waxaa joogo waalidkii tolkii nabadoonadii iyo abtiyaashii ay ka dhasheen saas inaad runtii ula socotaan aan jeclahay barnaamijka oo aad ugu dhegeysanaataan waxaan ku bilaabayaa caayadaha qur-aan kariimka ah sheekh shariif sheekh cabdiraxmaan culso ayaa u yeeraya caayadaha qur-aan kariimka soo noogu fur وأنكح الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم وليستعفف الذين لا يجدون نكاحا حتى يغنيهم الله من فضله والذين يبتغون الكتاب مما ملكت أيمانكم فكاتبوهم إن علمتم فيهم خيرا وآتوهم مما لله الذي آتاكم ولا تكرهوا فتياتكم على البغاء إن أردنا تحسنا لتبتغوا عرض الحياة الدنيا ومن يكرهن فإن الله من بعد إكراههن غفور رحيم صدق الله العظيم قرآن كريم كا إلهي هاي نغافع مركا لو عصني يا تتك البرتوكول كما هنا انت كلا فلسطين قف كيان كرسي يسنى كرسي ولو كين يا نردقاق عن هكا كي يرينو وقال مركا قعدوا فرنكو سنو هذا barnaamijkan xafladda oo aroos ah oo aada u qiimo badan aada loogu shaqeeyey qiimo weyna markaa halkan runtii loo sameeyey gogosha ayaa jeclahay inuu noo furo nin nabadoon ah oo aada loo yaqaan oo magaca weyn kule bulshada soomaaliyeed weliba nabadoonka nabadoonka guud isagoo ah haddana dhanka gabadha arooseyso xagga nabadoonkooda marka laga hadlo ayaan usoo dhaweynaya
نبضون حسن عيو كسلو نبضون حسن عيو نبضون كسلو قوشنا نوفرتو تدك مرتضو قوائي يو نمان تدك بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم تمان مرتي شرف تكسو قيم قشي مراسلة دان غالية درجة كستو الكفر ديان أمانتم وأنا كنت سلام يا سلام يا سلام السلام عليكم ورحمة الله وبركاته. بعد السلام وعن سلاي هاي جورك ومدى الصومالية هذه السيدان وكالي وقول لها وأغلى الصومالية السيدان وليس لها إبتمانت الصومالية إستماعي ستين. وعن بركة كوبا نبي يلالا waan ku noqon darmiya ku goorinaya ruuxii kalib kara sidaan oo kale inay aqaladooda inay u dhistaan aabayaasha gabdhaha dharay na ay guurka fududeeyaan guurkeena fududeeyaan oo guurka la fududeeyo dhibaatada maanta soomaaliya ka jirto oo tarhiibka iyo dhibaatada iyo bumburka iyo baaba dhalinyaradu mana dee shaqo weydo oo aan shaqo jirin dhibaatada u harimayso insha allahu tacaala hala fudeeyaanana guurka hana laga daayo abay waa kaa laga daayo insha allahu tacaala gogosha waaan hadda nasiibka u yeeshay gogosha inaan furo intii wax rabta ayadaa waxay rabtaa iyadaa ka hadli doonta waxay rabtaa ma weydiin doontaa ma weydiin doontaa inta waxa laga rabaa una ma waa bixin doonaan ma waa diin doonaan insha allahu gogosha way furanta xildhibaan waa salaamay aad iyo aad oo naga soo qayb galay iyo waa runtii mas-uuliyiinta kale halkan marti sharafta noogu soo qayb galay qoyska waxbay doonayaan qoyska waxbaa laga doonayaa kaftanka waa furan yahay hayla yaabina sababtoo ah labada qoys oo halkan ku xusanayaan aad u aqaana qoyska waxbay doonayaan qoyska waxbaa laga doonayaa dad sheekaan oo aad runtii u dabeecad nacaan waayo oo dhaqan leh mar haddaan sheego suldaan mahdi waxaan u malaynaa sheegis igan baahna suldaanay soo dhawow intaa soo socota su-aalaan ku weydiiyey maxaa rabtaan ood gogoshan usoo gashay warkiina cadeeya ilaa cabiyiis ma cadaystaan maxaa rabtaan asalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatu alxamdu lilaahi rabbi alcaalamiin walcaaqibatu lilmuttaqiin walaa cudwaana ila cala aldaalimiin wasala allahu wasalam cala nabiyina muxamedin wacala aalihi wasaxbihi wasalam ama bacd dhammaan ka soo qaybgalayaasha munaasabadan qaaliga ah oo quruxda badan mansab kasto iyo magac kastood ku fadhisaan baan idinku salaamay walaalayaal culimo waaweyn oo mashaa'iq ahaa fadhiso ugaasiyo aqoonyahan madax xildhibaano mas-uuliyiin looma kala maqno marka munaasabadu runtii waa munaasabad qaali ah runtii munaasabadaha guurka oo sidaanoo kale inay sidaanoo kale u dhacaan waan bogaadinayaa sida uu noodon xasanba u bogaadiyey marka laga reebo xoogaa inay qaali mararka qaar meelaha kale qaali yihiino dadku ay dan yar u badan yihiin laakiin inay sidaanoo kale u dhacdo maasha allah waa dalika fadlullaahi yu'tihi man yashaa oo idae taasuna waa fadlu min allaahiyo qolba siduu uu awoodiisa tow ku agoosi doona insha allahu tacaala intaa ka gadaal saaxiibkii baaka ay su-aal u soo qadimay su-aashaasna waa midii meesha aan u nimid waana iska caddahay waa waadix marka anagu wax cusuma wadno dhaqan muslim dhaqan soomaaliyeed dhaqan walaal runtii qoyskan gabadh aan ka doonayno iyo qoladanadan waa isku hal qola baaka iyo laba qola kalama nihin dad ehel oo qaraabo ayaa nahay ilaahay fadligiis saaka reer hebel aan nahay iyo reer hebel aan nahay iyo warbixintaas uma baahno
يقولون أنهم يقولون أنهم يقولون مركي إن شاء الله تعالى وحان توصل بذلك لأن هدفك يوجد دي وقرش الله ربك هدي لها إرادو ويلكاسي قبرنا السوئيه إس علمضي وإس عاشقي وإس فهمي وإس دورتي إهلا دودنا يقا كوم مرتقى علينا ما أنتك صوتك لنا حفل الدودة وإنو كوم هاتسيهين الماء صغى اللي يرضى وإس دورتي الله نسو بركي مركي إنت بذلك خيارته أما طولك وعن ربنا إن شاء الله تعالى سي وبرتكول ونظام ولا مرؤنا مرنو وعن أبو قصدنا إن شاء الله تعالى مركا أريقو لنا صدور ياشا عدكو ذوك هذي إن شاء الله تعالى وعن ربنا دورنو قود اللي رأى مريم سعيد أحمد علو إن شاء الله تعالى وحان أدورينا صادق عبد الكافي عبد الله محمد إن شاء الله تعالى وأنا رجيني إن الله سيو بإذن الله الكريم أول نقابل الديدة نقابل حينين ميّد وكده هوري ويّد باكاي طولكنا وكده رجيني إن شاء الله تعالى آدد ومعسنتين قف قصدو ماشق فرديين موع وقف فرديين مصرق وقف فرديين وسلامي هاي والسلام عليكم ورحمة الله وبركاته ما بدونا خير الله سيو ميّد وكده مكان لي هاي مكان ميّد وسلو داي كي قبلنا عصتين قبلنا قام وحتى كذا كبرانوي مريم سعيد أحمد علو هيك صوبي دونو هذا كوتان وقبل قيم بدا وقبلنا أقام به ولاليه الصخرني الصرفاتني وقت غير صوب مرني قبل حلاج صوب مرة هو هاي مركا الم أذان حي عرف أنا بقاط وفهم وفهم كان وحرم إن أنا هكن عن ود عينه سيشرف له أو ويلبا عن خصوصي أنت وناك يو ضد عائلك وهل كان نوفر ديمانتا أن أب أحمد علو أب غير الله بسيط ما تنا جبت قبل أبوها وطاي وما تب عمر ده لا بسيط أبدا كان جو علو هي علو حمر عاني كانوا ده أنا حافظ أنا أقول شو أبري شاكر أنا كيش كنا كفتنا حافظ صوت واحد يجي بدب كان يجي هذا أسوني ما تقول علو، أسوني ما تقول علو. مرك الحمد لله ما شاء الله حافظ يدبك هاي. ما أنتي نسكوب دشيم فان. يا هي علو. لا يا بركيو. مرك سلطاني قبلنا عاد صدوان تي. مريم سعيد أحمد علو. وها كوتش كوتش وابيا. وبهنا يا أديركي. أوكي. أبوه بروجت بدرايا. عبد الرحمن إندعاء. ها. إندعاء. عبد الرحمن على سينيا كدي بنو عسينيا ان حمد ان علو ولد كدي بنو عسينيا لكن ان ان ابو دون بصيروا سمك الروح وكو كان رحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم لا يا ربي وجمعنا لا يحسن منا وعن سلامة يا جمال ummada eelka xaflada muruqda badan ka soo qayb gashay oo baakay haddan meelku uga hadlayo inta wana ay wada ruuxo meel meshay uu sheegayo xasoo dhaweeyaan salaam ku soo dhaweeyaan dadka ka soo qayb galay xaflada muruqda badan ee aan sidaa waxba uma dhibana oo way dhammaystiran tahay waxaan salaamayaa dadkii ka soo qayb galay uga soo qayb galayaasha oo jooga oo fadhiya nin walba masarku ku yimid iyo magaciisa waa salaamayaa asalaamu calaykum waraxmatullah wabarakaatu salaam kadib oday maantoo kama tagalay waaba loo joogaa meerta goob baxsi baratay tal baxsamee waxaa lagu soo dhowaanayaa ninkii mid oo ka soo qayb galay iyo ninka makarofanka haysta iyo midka u dhiibaba muraadku hal meel ugu socdaa waananna kala gaara xarumanku kala gaaraa xurmanku kala gaaraa dayib wey wax wanaagsan weeye oruday waxaan soo arki jirinya waxaa maanta waa kalfogi anigu waa duucadii nimanka waxaan samaynaya anagu maa inaan samaynin haatanna ku noqon mayno alxamdulilahi shukrilahi rabbilcaalamiin si farxad leh rayran leh wanaagsan la qaadan karo لو هذي كرو ليش هاي بنكرو؟ بقى إحنا ورصلي وحنا ورصلي
وأنا لسي إلهي وأقوم هاتسن بعد ربنا تلك نسي أقوم هاتسن كسوق القلياش أقوم هاتسن وحنو عطسن إنا إنا وقدر مهرك مرادي قبرنا لسي دي مهرك أنا لك الله ما يوت آدي يا دوم أتسنتي والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته نبطو عبد الله الشيري ويلك أبتغي سنهاي سومال لنا ديكتا سوما قبرنا أنا هدقي سنهاي قيم أبوي محمد علو وين أبوي ومغيسا هير كان حيرا دين قبرنا حنور صوق عنقليو قبرنا حيرا دين حبسو حروتو قبرنا قبرنا كلاها كسعناتو ويور فربنا حق فريق وفروي قمي سنية سيقل بيقول أول انتو سوق القبي الحمد لله رب العالمين سيدي هرلو يري انت ماشي كسوق بيشي مدة أي مكسو فديسين يدرج الاستودين وعني سلاني إلى إيدك هيس وحيلس ويدي سجل وحيقوم ونعكسنا يعني لو ويدي ستي إنتي بطنين هذا الكاس بهيدي سنة وأبواب كريم أنه حانسو استاقي كريم إن أنا مقرفنا كحيبا وبينا قودي إن أنا مهرينو أيانو ضيعونا هاي وأنا أقبلني رقسينا ويدي ستين وأنو يالني gabadha iyo wiilkana labadaba anigu waalid gooni aan u ahay waxaan inta xaflada fadhiisa aanu ka codsanaynaa inay qalbigooda noo soo jeediyaan oo ay nala farxaan oo maartay guur qeyr qaba oo ehel wanaagsan ka dhasho inaad noogu duceysaan shiiqii gabadha mehri lahayna waanu amraynaa in gabadhii la mehriyo wiilkiina gabadhii iyo wiilkiina waanu sisina waanu aqbalnay وانا ان كو سلامني وحي غير انا الله لا وافقيه وما تنتي ابو ادم ما صحاي وحسو استاذين يا مراتي دماتي ان شيخ محمد عثمان حمشينه شيخ محمد معان الابشر والمدينه اللي جوتين نسو استاغان وحن رواح كل ان نسو استاجيو ويلك هو مقي هي وحل شيدا ان ديبتو شيدا مكو حو دوميا ليبان حاشي صنع ليبان حاشي سكيجي ليه وأقبلي أنا ودي أديك وأقول أنا قبنا وأقبلي أنا كارنا أنا وردي أنت قبنا وردي أنت قبنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة زوجت وأنكحت صادق عبد الكافي مريم السعيد أحمد علو بإذن وليها إياي وبمهر قدره 65 غرام ذهب أقبلت له بهذا المهر وبهذا النكاح وأقبلت له 65 غرام ذهب وعنكم مهري صادق عبد الكافي مريم السعيد أحمد علو أول قيد وقيد ما يوكا شيء مهر كذا نويها لحذن يشن كرام ذهب نكاح سي مهر كاس مواقبش وانو أقبل النكاح سي مهر كاس
مريم سعيد أحمد علو لحين شنقران مركيدة وهو أكبر بارك الله وبارك عليه وجمع بينهم في الخير إن شاء الله في المناسبة الشيخ محمد ما راح يشرب بوري جنا إلهي سبحانه وتعالى أسكو بارك أيو صادق عن لنا هاي بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير زواجك يو حويان قولك يا مهرك يا إعلانك كلمة داس حقا وأنا أقبل داس أنت أمرك دعوة أيا وحبدا يسبدل هيا وفرك هنا أحيرين إذا كنت حيرين أيا حيرين في سيمانيا وفق أبا سود وأنا هيا أحكام بضم باكرة ميسا وأنا وضد إلهي وقل يا سبحانه وتعالى إن ترك بني آدم كسي صعضا وزواج كاسحضا كودي وولي قيدو بحنا هايو مهر لوجي لا هايو مرفاتي هايا سيدا صعب خلين لو قولنا هايو هيا إلهي غالكي هاي سبحانه وتعالى شرعي قيدو نقو أمر هيا وحي انتاس داف سيسان وحويان وشروطي أكان كي لغوة يبو أحكم الشران أكد دالنا مركة مروى الباق والدك المها نري قبلها إلا ويديستو لو غفر حي حفلة دو ديني كدو عيان ويتشوغان آديات بأهنك سوقيها بدية إلهي وعليا هاي وعاشروهن بالمعروف وناكو لهم عاشرة ضهوينك أمروين وناك ياسين عيب ضمو طابنيا ديتا هاي عمتا نفقني ديتا هاي عمتا قانا هويقي ديتا هاي معامل كي كلام أمر إلهي وي أويك وناك ولم عشرة النبي ونوحير عليه الصلاة والسلام خياركم خياركم لأهلي عينكم قيمة بضن وفق أهل كي سوء خيار صن هي إذن كان إنكم خيار صن وأنا أنيق أي النبي عليه الصلاة والسلام أنا إنكم خيار صن حق أهلي أويكم ملائك معها ويخلطمي كرا لكن وحال رأينا توسية توسيتنا وحوياه ونصحها يا هاجين توي هذه الفرق الله عم بلغ أبو ريان ترى دي وتوسين يا جبين تبين نقط لكن نصحي يا دوقات يا وناجا يا غيرها بودقة وحلنا هاي ولكن صادق سواء نلتشو جين فريتا ودرنا وحيت هاي مسؤولية عروس أيا خسارة ما أنت نقطع كهر عضي أخيار تورنا يا مرخاتي كيهين كوداس وحويان مريم سعيد علو وحويان مسؤولية ديدي هذا اللي وريت أول هديها بأي هوية والدة مسؤول كأهايين هذا اللي قوقو وريتيين سي الشرف اللي أقيم له دق وأمام أخلاق ذا ونكسن الإسلام كان مروى البئرالية إلهينا وحان دين برينا سبحانه وتعالى ذرية صالحة أولاد ونكسن إلهي إنو بيدسيو كو إسكو وارا دد كودية دل كودة أنفعة إلهي إسكو بركيو إلهي هايدا كدقو أخيارتك صغيب قشد مانتود علينا جزاكم الله خيرا في ميزان حسناتكم إلهي ديالو صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين حانو هاي هيرا يانو سوري دي كينا عملوا ساعيكي وحانا نشوف من المكشفين اللي ساعيكي وبريها بي بي سي ذا ساعي بوك السلامي قال دي أنا مفرع سناي قال دي المعملين إساء لما انتو دو عملين واتع الله هل مرنا بلوك بلتاد ملكم سلوه وهو عملين وهو سلوين وميكروفون أبو كبلا بي ما يعايا كدي منا درونتي السلام عليكم ورحمة الله وبركاته. نيجي فلاحي وعلي على محمد حمد عدي. غير عروس صاحب أي الله حي. نتدها. أنا كان واحد بريان يا. إن ويل كان يقودن
إلهي كدغو و سكوارا عرور وناكسن والد كودا دين تودي يدل كودا أفع كدغ أنا إنجليزك مدو بدون فاقنوها إن عرور يحاس رغو دغو رغاس حاجة بلسوي مركا آدي هذا يا ما تنتهي مرتدي نكسوها بشي وما تنتهي السلام عليكم ورحمة الله وبركاته. ما علمت على بيه دعوة الرجل يهري اللقبة هذا واحد ولا سوريا دي الدجال ماشي إحنا نسوق لي كم وقتي ماشي كوكر قادرين إنه وقتي سوريا دي ما هذا ودا أو إن عاد إلى كتور قضاء وناسن سياسي نوكلي والسلام عليكم ورحمة الله وبركاته. قضاءي يعتذر من بدون إن شاء الله.
gathered here to celebrate a moment you'll always treasure. We ask Allah to make your أنا مش ملينا مري. هل من I'm going to go to the house.